کھیتاں دی جے 4 مرلے زمین، او تہاکوں وزٹ کرویندے ہیں۔ میرا چاچا اتھیں ودے جو۔ ٻیا حال سنگت ٹھیک ہو، فٹ ہو، خیر ہے؟ بھائی سارے فرینڈاں کوں ریکویسٹ ہے، جنہاں میکوں سبسکرائب کائنی کیتا، پہلے میرے چینل کوں سبسکرائب کر ݙیوݨ، ثاقب کنگ فن ٹی وی تے۔ اے تے میرا چاچا ہے۔ السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ تکڑے ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ میں تہاݙا اپݨا میزبان عبدالرشید۔ تساں ݙیہدے پئے ساݙا یوٹیوب چینل ثاقب سلیم فن ٹی وی۔ اڄ اساں اتھاں پلاٹ گھدے سے شہر دے وچ، تہاݙے دعائیں دے صدقہ۔ انشاءاللہ اللہ ساکوں مزید ترقی ݙیسی، انشاءاللہ اساں کامیابی حاصل کروں۔ 4 مرلے پلاٹ ہے۔ 4 مرلے دا پلاٹ گھدے سے، اڄ بھتریجا ہے ساݙے نال۔ اساں ہݨ کوں ݙیہدے کھڑے ہیں کہ بڑی وزٹ کراوݨا ہے کہ کیویں ہے تھیسی، کتنے پیسے تک ہے، کیویں ہے، یعنی کہ ساکوں کاغذات زمین دے کݙاں ݙیندن، کیویں تھیسی۔ اڄ اساں ایندا وزٹ کراوݨا ہے۔ دعا منگݨی اللہ ساکوں کامیابی حاصل کرے انشاءاللہ۔ اساں جلدی جلدی سارے مسلمان بھرا ترقی کرن، جتھ پیر ہووے اتھائیں تہاݙی سارے بھراویں دی خیر ہووے۔ جے ویڈیو ساݙی چنڳی لڳے، اساں اڄ اپݨی زمین دے وچ کھڑے ہیں، محبتیں دے نال ساݙی زمین ہے۔ اساں زمین توں کجھ مہنگی گھدی سے، نیٹ کیش ساکوں ملیا ڳیا 2,80,000 دے تے مرلہ۔ بس دعا منگݨی ہے، اللہ ساکوں کامیابی ݙیوے، اللہ ہر مسلمان کوں کامیابی ݙیوے۔ اساں اڄ اپݨی زمین کچھیندے کھڑے ہیں۔ میں ہر مسلمان کیتے دعا منگداں، اللہ تہاݙی خیر کرے، ٹھیک ہے نا؟ ساݙے ویڈیو لائک کیتا کرو یار، کمنٹ کیتا کرو۔ ہاں، اساں تھوڑی زمین کچھ گھنوں، ولا ملدے ہیں اڳلی ویڈیو نال۔ ٹھیک ہے بھئی، اللہ خیر کرے، ہیرے نال ساکوں اجازت ݙیو۔ اگر ساݙی زمین یا سب چنڳے لڳے تاں کمنٹ ضرور ݙسیسو۔ اللہ خیر کرے، اڳلی ویڈیو تے نال ولا ملسوں۔ ساݙے چینل کوں سبسکرائب ضرور کرو۔